дар мавҷ барномаи иттилоотии хабар. дар тоҷикистон зимистон оғоз мешавад. ҳаво якбора 10 дараҷа сард хоҳад шуд. даъват ба артиш дар тоҷикистон 100% иҷро шуд. COVID-19 сагҳои бесоҳибро дар Хуҷанд бепаноҳгоҳ гузошт. тавофуқи Тоқаев ва Мирзиёев барои кӯмак ба Қирғизистон. қурбони COVID-19 лағви тантанаҳои соли навӣ дар Москав. бо шарҳи пурраи хабарҳо бо шумо ҳастам Муниса Атамуллоева. салом. طبق پیشگویی هواشناسان دوم 3 روز آینده در تاجیکستان هوای نااستوار با بارشات باران و برف در نظر است. در تاجیکستان یک باره پایان رفتن حرارتی روزانه 18 درجه پیش بینی شده باران و برف سر می شود، خبر می دهد اژانس آب و هواشناسی کشور. در برابر این در بعضی ناحیه‌ها و مناطق کشور تمان می‌فراید. در شمال کشور ولایت سوخت در وادی‌ها باران و در ناحیه‌های کوهی برف می‌بارد. غیر از آن شمال در یک ثانیه تا 15 متر می‌وزد. در دوشنبه در پای هوای ابرناک باران می‌بارد. حرارت شبانه تقریباً 7-9 درجه و روزانه 11 درجه گرم می‌شود. وزارت دفاع تاجیکستان از اجرای 100% نقشه دعوت تیرماهی نوسکران به خدمت حربی خبر داد. در تاجیکستان معرکه دعوت تیرماهی نوسکران به صف قواهای مسلح کشور به انجام رسید، گفت رهبر مرکز مطبوعاتی وزارت مدافع جمهوری فریدون محمدعلی زاده. با گفته او سال روان علاقه نقشه ارتش پیش از مهلت 100% اجرا شد. کمیسریات‌های حربی تمام ولایت‌ها، شهر و ناحیه‌های تاجیکستان درباره شماره جوانانی که به خدمت دعوت شدند پورا گزارش دادند. وقت‌های آخر شماره سگ‌های دیدو در کوچه و خیابان‌های خوجند بیشتر دیده می‌شود. ساکنان از حمله احتمالی آنها و خروج بیماری هوری نگرانی می‌کنند. شریفه یک ساکن شهر خوجند در صحبت با سپوتنیک تاجیکستان درباره زخمی شدن دست دخترش از اشک سگ دیدو ابراز نمود. او گفت این حادثه صبح در وقت مکتب روی دخترش رخ داده است. بنا به اطلاع نقطه آسیب شناسی مرکزی سلامتی شهری رقم 1 در شهر خوجند دوام 9 ماه سال جاری 457 مورد زخمی شوی ساکنان از حساب گزیدن سگ‌ها قید شده است. جمشید جان عبداللهیف مدیر شعبه نقطه آسیب شناسی در صحبت با سپوتنیک تاجیکستان گفت این تنها آمار است که آنها ثبت کردند و چنین حالت‌ها در دیگر نقطه‌های آسیب شناسی و بیمارستان مرکزی نیز به حساب گرفته می شود. سران قزاقستان و ازبکستان قاسم جمعت توقیف و شوکت میرزیویف درباره رساندن کمک اقتصادی و بشردوستانه به مردم قرغیز به موافقه رسیدند. خدمات مطبوعاتی سرور قزاقستان گفت که پرزیدنت‌های قزاقستان و ازبکستان قاسم جمعت توقیف و شوکت میرزیویف در یک صحبت تلفنی آمادگی خود را برای رساندن کمک اقتصادی و بشردوستانه به قرغیزستان تصدیق کردند. ҳукумати пойтахти Русия расман эълон кард, ки имсол маҷбур шуданд ярмаркаҳо ва фестивалҳои азими соли навиро лағв кунанд. раиси шаҳри Москав Сергей Собянин ба далели афзоиши зиёди гирифторони коронавирус ҷашнҳои соли навиро дар Москав лағв кард. мо тасмим гирифтем ки чорабиниҳои оммавии фарҳангӣ аз ҷумла чорабиниҳои калонии соли навиро манъ кунем, то касе гумроҳ нашавад ва тоҷирону ташкилотчиён барои чорабиниҳо сарфа накунанд, гуфт шаҳрдори Москав дар мусоҳибааш бо шабакаи аввали телевизионии Русия. Собянин илова кард ки тибқи анъанаи хуб ин ҷашни бузургро бо оила ҷашн гирифтан беҳтар аст. ба гуфтаи ӯ ҳоло дар пойтахт онҳо ҳама чизро меандешанд то афзоиши бемории коронавирусро боздоранд ва маҳдудиятҳои то 15 январ ҷорӣ шуда бояд вазъи эпидемиологиро ба эътидол оранд. маҷбур мешавем ки ҷашни анъанавии соли навро қурбон кунем. имсол ярмарка ё фестивал баргузор намешавад. шунавандагони гиромӣ, дар ҳаминҷо барномаи иттилоотии хабар ба поён мерасад. барои ҳар яки шумо таънисиятиву хонавободиро хоҳонем. хайр. барномаи иттилоотии хабар аз рӯйдодҳои Тоҷикистон, минтақа ва ҷаҳон огоҳ бош.